میرینا ہر بندے دی عزت کرے، جیڑھا اوندا یوزر ہے، جیڑھا اوندا سبسکرائبر ہے، جیڑھا اوکوں سپورٹ کریندے، جیڑھا اڄ اوکوں اتھوں چا کے تے اتھاں پہنچائے، اوندی اوکوں سپورٹ کرݨی چاہیدی ہے۔ پر ہک بندہ سیلفی گھنے نا، اوکوں آہدے 9000 روپیہ سیلفی دا، توں ربانی کھڑے۔ دلے بندے کنے پیسہ ہوندے؟ پیسہ تاں دلے بندے کنے نہیں مکدا۔ پہلے سئیں اے کیمرہ بند کر، اے سلام میں نہیں ݙینا۔ چیک کرو سئیں، پتر پرمیشن ݙیسی پیو کوں۔ کمال ہے سئیں۔ لیکن جس ٹائم او میݙے کنے آئے، اوندے 30,000 سبسکرائبر ہن۔ اوں ٹائم میݙے یوٹیوب تے 1,80,000 سبسکرائبر ہئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت بھی ٹھیک ہے؟ امید کرینداں ویور سارے ٹھیک ہوسو۔ الحمدللہ تہاݙے دعاواں صدقے نال میں وی ٹھیک ہاں، دعا چاہیدی ہے۔ میں محمد شاہد، تساں ݙیہدے پئے ایں ٹائم میرا یوٹیوب چینل شاہد حسین ٹی۔ جناب، سب توں پہلے میں سارے ویوریں دا شکریہ ادا کرینداں اور جتنے وی میرے کوں پیار ݙتے وے، ٻہوں گھٹ ہے اور میں بیان نہیں کر سکدا۔ میری پچھلی ویڈیو جیڑھی ہے، ٻہوں تساں اچھے کمنٹس کیتے ہن اور اچھی ویڈیو بڑے پیار محبت نال ݙٹھی وے اور ایویں پیار ݙیندے رہسو اور انشاءاللہ اساں شکر گزار ہیں تہاݙا، ٻہوں وݙی مہربانی تہاݙی۔ اچھا ویورز، اڄ دی ویڈیو بݨاوݨ دا میرا مقصد ہے کہ ویلے منڈے دی کامیابی دا راز کیا ہے اور ویلے منڈے the channel ہک واری رک ڳیا ہے اور رک کے یکدم لیول تے کیویں پہنچ ڳئے، اوندی کامیابی دا راز کیا ہے اور اوکوں اتے گھن کے آوݨ والا کون ہے؟ اور اوندا ناں ہے وسیم بکری والا، ٹک ٹاکر مشہور۔ اور وسیم بکری والا میکوں ہک فنکشن تے ملیا ہے کہ میں انہیں دے کول ذکر کیتے، میں کہ وسیم بھائی، میں ویلے منڈے دا ٻہوں وݙا فین ہاں تے تہاݙا وی فین ہاں۔ تے وسیم بھائی نے میکوں ایویں تھوڑی ٻہوں ایویں ڈسکس کیتی ہے میرے نال، تے تھوڑا ٻہوں راز ݙتے نے، ٹائم ہے ہی کائنا۔ تے ول اڄ اساں سوچے کہ اساں کہ اڄ وسیم بھائی کولوں وینے ہیں اور اصل حقیقت، اصل ڳالھ کیا ہے ویلے منڈے دی۔ اچھا ویورز، وسیم بکری والے نے ویلے منڈے کوں کتنا سپورٹ کیتی ہے اور ویلے منڈے نے وسیم بکری والے واسطے کیا کیتے؟ اے اساں اتھائیں ونڄ کے وسیم بھائی کولوں منہ زبانی کہانی جیڑھی اسی او بیان کریسن۔ تے میں تہاݙی پچھلی ویڈیو تے ٻہوں تہاݙا شکر گزار ہاں اور تساں میری ویڈیو ٻہوں محبت ݙتی، ٻہوں پیار ݙتے۔ تے جناب، تساں سارے شیدو سنگتی چینل کوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو تے ویڈیو اینڈ تک ݙٹھی کرو تے نال سبسکرائب بھی کر چھوڑیا کرو۔ اچھا ویور، پچھلی جیڑھی میری ویڈیو ہوئی، تساں ویڈیو ٻہوں شوق نال ݙٹھی ہے اور ٻہوں پیار ݙتے، محبتاں ݙتن۔ تے کافی لوگ او وی ہن جیڑھے ویڈیو ݙیہدن میݙی اور ویڈیو دے نال سبسکرائب نہیں کریندے، اور کوئی ڳالھ نہیں، میکوں ایں چیز دی وی ولا خوشی ہے۔ تے نال پلیز ریکویسٹ کر کے آہدا پیاں، تساں میری ویڈیو کوں سبسکرائب کر چھوڑیا کرو، ہک بٹن ہی دباوݨا ہوندا یار، میں غریب دا بھلا تھی ویسی، تہاݙی ٻہوں وݙی مہربانی ہوسی۔ تے جناب، اساں ہݨ ادھا سفر کر چکے ہیں تے نال نال جیویں اساں ویسوں تہاکوں نظام ݙکھیسوں، تے ساکوں نال دے نال فالو کریو، ڄلدے پئے ہیں۔ آؤ۔ جناب، جیویں کہ تساں میکوں ݙیہدے پئے ہو، میں سفر تے روانہ ہے، ݙیہدے پئے ہو، بیک سائیڈ تے موٹر سائیکل تے ویندے پئے۔ انشاءاللہ اساں پہنچݨ والے ہیں اور پہنچ ویسوں تھوڑی دیر بعد۔ جناب، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، اساں پمپ تے آئے کھڑے ہیں، 203 پہنچ۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ تے اساں 203، اساں بالکل نزدیک ہیں کوٹ ادو دے۔ ٹھیک ہے، مہربانی سائیں۔ ہݨ انہاں کوں پیسے ݙیندے پئے ہیں 200، تے ڄلدے پئے ہیں۔ جناب، اے تساں ݙیہدے پئے وے، اے ایہا ڳلی ویندی پئی ہے وسیم بھائی دو، اساں ڄلدے پئے ہیں، اللہ خیر کرسی۔ دعا کرے یار، وسیم بھائی مل ونڄن۔ اے وسیم بھائی دے گھر توں ڳلی ویندی ہے، ہک اے موڑ ہے تے ٻیا اڳلا ݙوجھا موڑ آسی۔ اے اساں مڑدے پئے ہیں۔ اے ݙوجھا موڑ آ ڳیا۔ اساں پہنچ ڳئے ہیں وسیم بھائی کولوں تے اساں انہاں دے گھر پتہ کیتے سے، انہیں آکھیا جیڑھا نا او ڳئے ٻیٹھن تے نال ہک حویلی ہے، اتھیں ڳئے ٻیٹھن۔ دوست وغیرہ بیٹھک نما ہے، دوست وغیرہ اتھیں آندن سارے تے اتھیں ہی ہن پئے۔ تے اساں تہاکوں ݙکھیندے ہیں، اساں اتھاں پہنچ ڳئے ہیں۔ تے ہݨ دروازہ کھڑکیندے ہیں، آسن کوئی نہ کوئی۔ ویورز، اے وسیم بھائی دا گھر بیٹھک ہے، اتھیں ہی ہوندن، او آہدے پئن دروازہ کھڑکیندے ہیں، کوئی نہ کوئی آسی۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وسیم بھائی اتھیں ہی ہن؟ آ سڳدے ہیں؟ اے تساں ݙیہدے پئے وے، دوست وغیرہ ٻئے وی آئے کھڑن۔ تے اے وسیم بھائی کھڑن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ وسیم بھائی، بھائی، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ہے۔ خیریت ہے؟ ٹھیک ہے۔ کبوتر اݙیندے کھڑے وے؟ یار، کبوتر تھوڑا بیمار تھیا ودے، کوئی چیک کرݨا پیا، میں کہ تھوڑا کنڈیشن ݙیکھ گھناں۔ ٻیا تساں سݨاؤ، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہو؟ الحمدللہ، دعا شکر، ٹھیک ہے۔ صحیح ہے، صحیح۔ کیویں ویندیاں پئین ویڈیو سئیں؟ تاں ویڈیو ٹھیک ویندیاں پئین، اساں کے مل آئے ویسے شہزاد کوں۔ جی جی، مل آئے سے، بس اساں کے جیڑھا نا اڄ ویندے پئے وسیم بھائی کولوں کہ اپݨے ویورز کوں ݙسیندے ہیں کہ ویلے منڈے دی کامیابی دا راز کیا ہے۔ توں تہاݙے کول ٹائم گھدے سے، تہاݙی مہربانی جو اساں کوں ٹائم ݙتے تے تساں ویندے پئے کم تے؟ نہیں، بس کھڑے ہاسے، کبوتر چیک کرݨا پئے، بس اساں آ ڳئے، ہݨ مہمان ہیں ساݙے۔ اچھا وسیم بھائی، تساں پچھدے پئے ویلے منڈے دا۔ اساں انہیں کولوں ڳئے سے، دروازہ کھڑکائے سے، بندہ ہک بھائی ہݨ ٻاہروں نکلے نا، اساں پچھے، اساں کہ شہزاد بھائی گھر ہن؟ انہیں آکھے گھر ہن۔ جی۔ تے لیکن انہیں اے تک نہیں آکھیا کہ ٻہہ ونڄو، انہیں ویٹ کر گھنو، آ ویسن۔ انہیں آکھیا 2 وڄے اٹھسن۔ میں کہ یار انہیں تساں مہربانی کرو، اساں بڑی دوروں آئے سے۔ بس انہیں دروازہ بند کر ݙتے۔ ول میری ڳالھ سݨ، میں تے کیا آکھیا، اڄ توں تقریباً 2، 2.5 مہینے پہلے ملیا تھا، میں تے کوئی ڳالھ کیتی؟ جی جی۔ اوہا ڳالھ تھئی ہے۔ اوہا ڳالھ تھئی۔ تے یار، اتنا نہیں ہووݨا چاہیدا۔ اڄ او ساݙی وجہ کنے، میری وجہ کنے نا، ہر بندے دی وجہ کنے، کیونکہ اونکوں بندے سپورٹ کیتے۔ میکوں ݙکھا ݙیو، میں سمجھینا۔ جی جی۔ بھائی جان، اے او بندہ ہے، ایندے تقریباً 2.5 سال، 2 سال پہلے تساں ایندے ویسو نا، تے ایندے یوٹیوب دے تلے، تے سب توں پہلے ولاگ میݙے ہوسن اور سب توں زیادہ وائرل ہی میݙے ولاگ ہوسن۔ جس ٹائم اے میکوں کال کیتی، میں کائنا ہمی ڄاݨدا ایکوں، میں اوں ویلے ٹرینڈنگ وچ چلدا پیا ہمی، ٹک ٹاک تے پہلے پہلے میں تے پھلو وائرل تھیا سے، تے ایں میݙے نال رابطہ کیتا کہ ساݙے علاقے، میں کہ توں علاقے دا ہیں، ویلکم۔ اے آیا، میں ایندی ریسپیکٹ کیتی، عزت کیتی ویلے منڈے دی۔ تے اے ہک ولاگ بݨا ڳیا میݙے نال، تے بھائی توں کیویں فیمس، تے میکوں ݙسیا سارا کجھ، ایندا ولاگ وائرل تھی ڳیا۔ ترے جوانا چھوڑ کے وت ٻیا ولاگ بݨا ڳیا، وت ݙو جوانا چھوڑ کے وت ٻیا ولاگ بݨا ڳیا، ترے ولاگ بݨا ڳیا۔ وت ہک دفعہ ایویں میݙا ولاگ شاید وائرل تھیا، وت کئی بندے میݙے اپݨے قریبی دوست ہے، اوں میکوں آکھیا یار میں ویلے منڈے کوں ملݨا چاہنا۔ میں ویلے منڈے توں کال کیتی، میں کہ یار ایویں بندہ تیکوں ملݨا چاہندے۔ ایسے یار او بھیج ݙیو۔ اتھاں جیلے بندہ ڳئے اوکوں ملیا نہیں، نخرے ݙکھانے، پاݨی دا نہیں سی پچھیا، او ول ہے۔ میکوں ݙسے تھی، میں چپ کر ڳیا۔ میں کہ یار ہر بندے دا اپݨا نیچر ہے، کیونکہ میں کہیں دے اڳوں کوئی نخرہ نہیں ݙکھینا، کیونکہ ساکوں اپݨی اوقات نہیں بھلݨی چاہیدی۔ اساں جیڑھا پہلے لیول ہے نا، اساں اوہی سادگی نال ٹرݨا چاہندے ہیں، ٹھیک ہے۔ رزق ݙیوݨ والی اللہ تعالیٰ دی ذات ہے، ٹھیک ہے۔ کہیں دے بندے دے ہتھ تے رزق نہیں لکھیا پیا۔ باقی یار، او میݙی وجہ کنے فیمس تھیا، اوندا اپݨا ٹیلنٹ ہے، جیویں وی ہے، لیکن میں اوندی عزت کیتی۔ اوکوں چاہیدا ہے اڳلا بندہ اگر عزت کرے نا تاں اوندی عزت کرو۔ میݙی نا ہر بندے دی عزت کرے، جیڑھا اوندا یوزر ہے، جیڑھا اوندا سبسکرائبر ہے، جیڑھا اوکوں سپورٹ کرے نا، جیڑھا اڄ اوکوں اتھوں چا کے تے اتھاں پہنچائے، اوندی اوکوں سپورٹ کرݨی چاہیدی ہے۔ اے لالا شیدو بھائی ملے، میکوں ملین، میݙا ولاگ وی بݨا ڳئن، میݙے نال ڳالھ وی کیتی نے۔ تے انہیں میکوں ذکر کیتا، میں کہ یار مختصر ڳالھ ہی، میں اوکوں آکھے، اوں ہک ڈیمانڈ کیتی ہے پیسیاں دی۔ اتنا نہیں ہووݨا چاہیدا یار، پیسے واسطے بندہ انسانیت بھل ونڄے، او انسان ہے۔ تیکوں یوٹیوب تے توں کمانا پئے، لوکیں دی وجہ کنے توں کمانا پئے۔ اگر اوہے چھوٹے یوزر تیکوں ملݨ دی، سیلفی دی، اگر ہک بندہ سیلفی گھنے نا، او آہدے 9000 روپیہ سیلفی دا۔ توں ربانی کھر ہے، توں ایم پی اے ہیں، توں عمران خان ہے، توں 9000 روپیہ گھنسیں، او وی نہیں گھندے پیسے۔ میکوں ایں چیز توں کاوڑ لڳے، میݙا اپݨا وی واٹس ایپ تے کانٹیکٹ ہے، میݙے نال ہوندے پیا، لیکن میں اوندے نال اڄ توں بعد ایں ٹاپک they اتے ڳالھ نہیں کیتی، مطلب توں نہیں، بس ٹھیک ہے۔ انہیں کوں ہٹ کے میں لیکن ڳئے سلا پائے ہوئے تساں۔ تے ٻی میں تیرا ولاگ خود، تہاݙا ولاگ ݙیہدا، سبسکرائبر ہاں تہاݙا۔ تے انہیں ولاگ وچ میکوں ݙسیا بھائی، اوندے پیو کنے جو ڳئے ہوئے کہ میں پرمیشن گھنساں اپݨے پتر کنے۔ جی ہاں، ایویں آکھے نے۔ چیک کرو سئیں، پتر پرمیشن ݙیسی پیو کوں۔ کمال ہے سئیں۔ اگر اتھائیں توں 5، 10 ہزار ݙکھینا نا ایکوں۔ اچھا۔ میں کہ او آکھیا بھائی جینجھا ویڈیو بݨے نے بݨا۔ یار، اساں کوں ڈیمانڈ کر ݙیوے نا، مسئلہ کائنا، تساں کوں ݙسن تاں۔ ڈیمانڈ کیا کرنا، او تاں کیا ہے کہ سئیں، پتر کنے پرمیشن گھنساں، پیو آکھیا۔ پتر کولوں پچھساں، پچھے میں ویڈیو شیڈیو نہیں بݨویندا، نہ سلام دعا کرݨ، نہ الوینا۔ سلام، اگر ہک بندے سلام ݙتے تاں سلام نہ ݙیوݨ۔ پہلے سئیں اے کیمرہ بند کر، اے سلام میں نہیں ݙینا۔ حالانکہ میں کیمرہ، اے انسانیت ہے۔ حالانکہ میں کیمرہ آف کر کے ڳیا۔ وت وی انہیں نہیں ݙتا۔ ول وی انہیں نہیں ݙتا۔ سلام نہیں ݙتا۔ بھائی جان ݙیکھو، ہر بندے دا اپݨا نیچر ہے۔ جی، جی۔ لیکن جس ٹائم او میݙے کنے آئے، اوندے 30,000 سبسکرائبر ہن۔ اوں ٹائم میݙے یوٹیوب تے 1,80,000 سبسکرائبر ہئی۔ ٹھیک ہے۔ تے 30,000 ایندے سبسکرائبر ہن، تے میکوں ایندا ٹاپک ہے، ونڄو پئے وچ ساری ڳالھ ہے بھائی جان، میݙے سبسکرائبر گھٹدے پئن۔ اوں ویلے دا 8000، 9000 ویوز آن ہئی ویڈیو تے۔ اچھا۔ تے ولا ایں جلے میݙے ولاگ چاڑھن، 1.5 لکھ، 2 لکھ، 3 لکھ ویوز آوݨ پئے ڳئے۔ اے ولا میݙے پچھوں لڳ ڳیا، ترے چار ولاگ میݙے کنے بݨوا ڳیا۔ ترے چار بݨوا ڳئے؟ ہاں، تساں تے ونڄو، اڄ توں 3 سال پہلے اتے لکھسو وسیم، یوٹیوب تے لکھسو وسیم بکری والا ورسز ویلا منڈا۔ تساں کوئی ڈیمانڈ کیتی ہے یا؟ بھائی جان، اساں انہاں لوکاں دی وجہ کنے اڄ ایں لیول تے، اساں کوں جیڑھا نکا جے بندہ وی سپورٹ کریندے، لائک کریندے، اساں ولا اوکوں سپورٹ کریندے۔ اگر ساݙے کنے جیڑھا وی آوے نا مہمان ہے، اساں اوندی عزت کریندے ہیں۔ یار اتنے وݙے بندے اساں وی کائنی سے، ٹھیک ہے؟ جی، جی۔ بس نخرہ کائنی۔ پیسہ کیڑھے بندے کنے کائنی؟ جی، پیسہ تاں ہر دلے بندے کنے پیسہ ہوندا ہے۔ جی، جی۔ پیسہ تاں دلے بندے کنے نہیں مکدا، لیکن پیسے دی آکڑ نہیں رکھݨی چاہیدی یار۔ انسانیت دے، اگر انسانیت ہوسی اوندے اڳے، اڳلے چار بندے اوندے کنڈ، اے جو ہݨ ڳئے، اگر توں ایکوں ملیں ہا ویلھا منڈا، توں اگر ایکوں ملیں ہا تے اے آن کے اتھاں میݙے اڳوں تے آکھیا، یار ویلھا منڈا نائس بندہ ہے، پیارا بندہ ہے، اے ہونی ہے عزت۔ جیڑھا تیکوں ونڄے کم ملے، اگر توں کو ملے، کنڈ پچھوں آ کے گلہ کرے، او انسان ہے؟ لیکن میکوں چنڳا نہیں لڳدا یار اے چیزاں۔ بس ٹھیک ہے یار، ہر بندے دا اپݨا نیچر ہے۔ باقی ساݙے لائق کوئی حکم ہووے، تساں ونڄ کے چیک کریسو، میں کوڑ نہیں مریندا پیا۔ صحیح۔ اڄ توں 2، 2.5 سال پہلے دی ڳالھ ہے، یوٹیوب تے لکھو وسیم بکری والا ورسز ویلھا منڈا، میݙے ولاگ آویسن اور تساں ویوز چیک کرائے اوں ٹائم۔ اچھا وسیم بھائی، تھوڑا حال سارا گھنی تے مہربانی، تساں اپݨا قیمتی وقت ݙتا۔ قیمتی نہیں، تساں ساݙے بھرا ہی وے، ٹھیک ہے، ساݙے یار، او جیڑھی ساکوں کمی ہے نا، ساݙی او پوری تھی ڳئی، تساں ساکوں ملے وے کہ تساں ساݙے واسطے ریکویسٹ ویور۔ اچھا یار، جتنے وی یوٹیوبر میݙے سبسکرائبر ہن، جتنے وی میݙے فالوور ہن نا، احسان کریسو، مہربانی کریسو، انہیں کوں لائک تے سبسکرائب لازمی کریسو۔ تساں یار ہک دفعہ سبسکرائب کرݨ کنے پہلے ایندی I D دا وزٹ کر گھنو۔ اگر تہاکوں ویڈیو پسند آون تاں سبسکرائب کرائے۔ ویڈیو کمال ہونے یار، سچ ہے، ہر چیز سچ ہے، کلیئر کر کے ݙکھینے۔ تساں ونڄ کے سبسکرائب لازمی کرنے۔ اگر تہاکوں یقین نہیں نا پیا، پہلے وزٹ کرو چینل دا، اگر ویڈیو اچھا لڳے تاں پچھے سبسکرائب کرائے۔ اگر میݙے یوزر تے میݙے محبت کرݨ والے ٻیٹھے وے تاں پہلے سبسکرائب، بیل آئیکن دا بٹن دبائے، پچھے ونڄ کے وزٹ کرائے۔ اچھا ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے، وسیم بھائی نے ویلھے منڈے دی ساری کہانی ساکوں ݙس ݙتی ہے کہ اساں انہیں دا ٻہوں وݙے شکر گزار ہیں، انہیں ساکوں ٹائم ݙتے، اپݨا وقت کڈھ کے۔ تے وسیم بھائی، ہݨ ساکوں اجازت ݙیو۔ نہ، نہ لالا، ایویں نہ، قسمت نال آئے وے، روٹی آئی پئی ہے، چھوہر کوں آکھیم او روٹی کھانے ہیں۔ یار، اے کیا تکلیف؟ جے تائیں اساں روٹی کھا گھندے ہیں، تساں ویور ساݙے چینل کوں سبسکرائب وی کرنے تے بیل آئیکن کوں وی دباوݨے، وزٹ ہی کر گھننے، جتنے وی ساݙے چاہݨ والے سبسکرائب لازمی کرنے۔ اساں روٹی کھا گھندے ہیں، لالا قسمت نال آیا کھڑے۔ تساں سارے شیئر تساں چینل کوں لائک کرنا، سبسکرائب کرنے، ویڈیو اینڈ تک ݙٹھی کرو یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ السلام علیکم۔